ناظرين هي آهي حر مجاهد غازي فقير هادي بخش خاصخيلي ۽ هن جي عمر هينئر تقريباً 90 سال جي قريب آهي. 1965 جو به حر مجاهد رهيو آهي، 71 جو به رهيو آهي، وڏي عمر جو ماڻهو آهي، واڍن جي ڳوٺ جو آهي ۽ خليفي سائين سومر فقير مست فقير جي سنگت جو ماڻهو آهي. هاڻ تون پنهنجو ننڍپڻ ڪٿي رهين، ڪيئن، ڪڏهن ڄائين، اها خبر چار پنهنجي مائٽن جي ٻڌاء. ڳوٺ اصل ممبري وار. هان. هائو، پوء حبيب بنڀرو. جيء. پهرين ويٺا هئس. ڪهڙو ٻڌايو ني. محمد علي واء. ها، پهرين اتي، پوء وري حبيب بنڀرو، پوء دم تي، پوء وري وڃي مارشلا جي دور ۾ ويٺاسون. دليل شيخ جي ڳوٺ اڃا ڀاء منهنجو وڏو هو ماٺيڻو سو جهلجي ويو. آئون ڇوڪرو هوس منهنجي ماء هئي ۽ هن جي ننڍڙي ڌيء هئي. پوء سو ٻڪريون مال چاريندو هوس ٻه ٽي روپيا ملندا ها اٽو وٺندا هئاسون گذر سفر ڪندا هئاسون. ٻڌين سائين؟ ها. تنهن کان پوء لڏي آياسون هتي پاڳاري جي ٻني مڪا تي سومر شھر کئي. ۽ پوء وري اتي ٻني نه جوڙو اسان کي وٺي ايندئي مون وارو ڀاء به ڇٽي آيو پوء اها ٻني اتي ڪاهينداسون سال هن هلائي سال کان پوء وري ملوڪ فقير هن سان گڏيو ٽي سال مقابلو هنن هلايو ۽ پوء به مڪادار ڪئين آيا ڪئين ويا. ننڍپڻ جون ڳالهيون، جڏهن تون ننڍو هون، ننڍي، جڏهن تون ننڍو هون، تنهنجو بابو هو، حرن جي مارشلا هئي، ماڻهن جي ٻڌ ٻڌان ابو هئي، ڇهه اهي اهي سال ڳالهيون ٿيا ٻڌاء. ست اڳي گذاري ويو، يادگيرو آهي ابي جو. ها. هائو سڀاڳو نالو هوس، يادگيرو آهي، اهو اڳي ڇهه ست سال اڳي گذاري ويو. باقي اسين ٻه ڀائر هئاسون، آئون ننڍو هوس، منهنجو ڀاء وڏو هو، جوڻ مڙس هر ڀر ٻنيون ڪاهيندو هوس. اهو هو، پوء اهو جهلجي ويو ته پوء وري آئون ٻڪريون چاريان، پوء مال چاريان، پئسا. نه اها جيڪا مارشلا هئي، ويچارن حرن تي سختي هئي، ماڻهو لوڙهن ۾، جيلن مارشلا ۾، ۾؟ ها مارشلا، مارشلا جون ڳالهيون ٻڌاء، تڪليفن ۾ مٽ مائٽ ڪيئن ٻڌل هئا، ڪيئن هو، ڇا هو، اهو زمانو تو ڪيئن ڏٺو؟ بابا مارشلا جو دور ته اهڙو ڏکيو هو، مريد ماڻهوء لاء مارشلا هئي، مريد کي ته ڇڏيندا ئي ڪونه ها. ها. ڇا به ٿي پئي، ڪئين ٻڌئون، ڪئين ڦاسي ڏنئون، ڪئين باريڪن مان ڪڍي وڃي ويهاريندا، لائين ڪري پوء مندر ۾ ايندو هو، پوء ٻن جا، ٻن جا ٽن جا نالا کڻي اهي ڦاسي، اهي هلن ڦاسيء تي. پوء ڪئين هليا، پوء وريان فقير ٻڌئون، وريان فقير مارسلا ۾، وريان فقير اڳيون وريان وڏو، هي نه هي ياد هن کان اڳ ۾ بچل هو، مون کي انهن سڀن مکن جو يادگيرو آ. پوء وريان فقير ٻڌئون، انگريز چيو.